سچا ڀاڳ آهن جيڪي اڄ اسان توهان انهي سنگت ۾ ويٺا آهيون ستگرو جي دربار ۾، نه ته هر بندي جي نصيب ۾ نه هوندو آهي چڱي پاسي اچڻ. تهان بيڪنٺ جنهن ڪيرتن تيرا. ستگرو چوندا بن ڀاڳان ست سنگ نه لڀي، بن سنگت ميل ڀريجي جيئو. جيڪي ميلي مت ٿي وڃي ٿي نه ٻاهر اسان جي، ڪاٿي نه ڪاٿي 1% ئي سهي نه سنگت ۾ وهي ڪري اسان پاڻ کي بخشائي به وڃون ٿا، پنهنجي مت ڌوائي به وڃون ٿا. چلو وڌيڪ نه جهڙي مهل من پاپ ڪرڻ تي ايندو، هڪڙو ٻڌل چڱو لفظ دماغ ۾ ايندو، او مان ته ستگرو جي دربار ۾ هي ٻڌي آيو هيم، پوء مان کي ٺهي ٿي اها ڳالهه. ڪاٿي نه ڪاٿي ستگر هٿ ڏئي ڪري روڪي ورتو آ بندي کي، پيارا توکي شوڀا نٿيون ڏين اهي ڳالهيون. جي ائين نه هجي ها ته ڀائي جوڳي جي ڪري گرو گوبند سنگهه مهاراج ويشوا جي ڪوٺي تي ڇو پهرا ڏنا؟ ستگر کي ٻانهن پڪڙڻي هئي، سکا امرت ويلو آ، تنهنجي نت نيم جو ٽائيم آ، تون هيڏي ڪاڏي آيو آن؟ او ٻانهن پڪڙايون ته سهي ستگر کي. اڄ راجا چئي ٿو راڻي جنهن سنگت جي ايڏي مهما آهي، جنهن. اڄ هڪڙي وينتي ڪيان ٿو، سڀاڻي تون اڪيلي نه ويندي سنگت ۾ مان به توسان گڏ هلندم روز. سنگت ۾ ويندي ويندي، ڪيرتن ٻڌندي ٻڌندي اڄ راجا راڻي کي چئي ٿو جهڙي مهل ساڌ سنگت جي رنگ لڳي وڃي نه پوء خبر آ ڀت ڇا بڻبي آ، رنگ لاڳت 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 ۽ پوء لڳندو ئي لڳندو ويندو آ رنگ، اهو لهندو ناهي. اهڙو ڪوئي رنگ لڳي ويو اڄ راڻي کان نمرتا ۾ اچي ڪري پڇي ٿو، راڻي پوء اها سنگت اسان جي محل ۾ نٿي اچي سگهي؟ چي ڇو راجا ڇو نه ايندي؟ سنگت کي وينتي ڪيو سنگت ضرور ايندي. اڄ راجا راڻي سنگت کي وينتي ڪري ويا، سنگت جهڙي مهل گهر آئي، ڏسو اهو راجا جيڪو محلن ۾ سنگهاسن تي ويهڻ وارو، اچا ڪپڙا پائڻ وارو، اڄ اهو راجا ڪنهن تخت تي نه ويٺو هيو، ڪوئي سنگت ۾ به نه ويٺو، جاتي سنگت جوڙا لاهي وئي نه، اهو کڻي ڪري پنهنجي ڪپڙن سان جوڙا صاف ڪري ويٺو. اڄ ارداس ڪري پيو، پادشاهه! اها ڌوڙ کڻي ڪري پنهنجي مستڪ تي هڻان ٿو. ڪاٿي انهي راجا جي پدوي تي ڪيترن کي ڏکايو به هوندو. الائي ڪيتريون منهنجون گنديون لڪيران ٺهي ويون هونديون، منهنجا ماڙا ڪرم ٺهي ويا هوندا. پادشاهه! منهنجون پٺيون لڪيران به انهي سنگت جي ڌوڙ جي صدقي سڌيون ڪري ڇڏ. اهڙو رنگ راجا کي لڳي ويو. انهي سنگت جي ايڏي مهانتا آهي. اتي ئي ساڌ سنگت جي تڏهن وينتي ڪيون ٿا جي سنگت ۾ اچي ڪري پاپ ڌوئائڻ اچون ٿا نه پادشاهه اسان جا ڪيل گناهه بخش اتي نندا چغلي ڪري اڃا چاڙهي نه وڃون ڇو جو جي هتي پاپ ڪمائي وياسين نه ڪاٿي نه بخشباسين ڪاٿي نه ايندو سمجهه پو. ستگرو چين ٿا نه، ندر اپٺي جي ڪري سلطانا گهاء ڪرائيندا، در منگن بک نه پائيندا، پوء بکاري بڻيو ويٺو هوندين، پوء ڀيک به ستگر ناهي ڏيندو. تڏهن ستگر کي چئبو آهي، داتا تون راضي رهو. جي ڪاٿي تون پدويون بخشيوني، ڪاٿي تون رتبا بخشياني نه، انهي من کي نيوو رک. عيب ڏسڻا ني پنهنجا ڏسون، گڻ ڏسڻا ني پوء ٻئي جا ڏسون. جيون آسان ٿي ويندو ساڌ سنگ جي. اچو ڌن گرو هرڪشن صاحب مهاراج جي استت ۾ گڏجي صرف 5 منٽ ساٺ سنگ ساڌ سنگ جي گرو هرڪشن صاحب مهاراج جو شبد گڏجي پڙهايو آسان شبد آ سنگت کي وينتي آ جي گڏجي سري هري ڪرشن ڌيائيي جس ڏٺين سڀ دک جائي گونجوي آواز ۾ ستگر جي جئي جئي ڪار ڪيو جي ان کان پوء انند صاحب جو پاٺ.